السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وبه نستعين على أمور الدنيا والدين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، yang dihormati Tuan Amran bin Abdul Rashid, Ketua Jabatan Integriti Majlis Standard, yang dihormati Puan Siti Badariah binti Haji Elias, Timbalan Ketua Jabatan Integriti Majlis Standard Integriti, yang dihormati Tuan Rosli bin Wahab, Ketua Jabatan Integriti Majlis Standard Pematuhan, tuan-tuan, puan-puan, muslimin semua sekalian rahimakumullah sekalian, ahli jemaah surau kuartus sebidang pada tema yang untuk sekali rahimakumullah. Alhamdulillah pada malam Jumaat ini, malam 28 Rabiul Akhir 1443 Hijriah, bersamaan 2 Disember 2021 Masih, kita panjatkan setinggi puji dan syukur kepada Allah Subhanahu Wa Taala. Kita berkumpul sekali lagi untuk majlis bacaan Yasin Google Meet. Jadi oleh kerana majlis ini bersama dengan ahli jemaah surau PDRM pada tembak ini, maka ada sedikit perbezaan dengan malam tadi, di mana bacaan Yasin kita akan diikuti dengan tahlil, kemudiannya doa arwah itu akan digabung sekali dengan doa selamat memohon semoga keluarga Ustazah Atikah, suaminya Ustaz Ibn Abbas dan anak-anak dikurniakan Allah SWT kesembuhan dari wabak COVID-19 ini, dan kembali sehat walafiat, dan kembali bersama-sama kita lah di Jeep IPK Perak ini. Dan juga doa arwah kita panjatkan untuk Allahyarham Abang Ipar pada Ustaz Muhammad Nur bin Mansur yang kembali ke Rahmatullah siang tadi. Jadi malam ni Ustaz Muhammad Nur tak dapat bersama kita lah. So jadi selain daripada arwah-arwah yang akan disebutkan ini, termasuklah arwah abang iparnya Ustaz Rahman Makno. Saya sebutkan nama satu persatunya: Ibrahim bin Abbas, Tuan Rahman bin Tuan Kecik, Suhairi bin Awang lah, Mak Elias bin Mak Dainat, Abdul Syukur bin Satar, Khalid bin Awang, Ahmad bin Jaafar, Umar Azhar bin Khalid, Muhammad Rafiq bin Khalid, Bakhtia bin Arifin, Abdullah bin Cik, Mat Sahab bin Mat Piah, Muhammad Nur, Haji Muhammad Nur bin Naim, Khalid bin Haji Muhammad Nur, Haji Muhammad Tahir bin Abu Bakar, Abdul Rahim bin Nur Salim, dan juga kepada Allahyarhamah Maimunah binti Ismail, Siti Amah binti Said, Hindun binti Abdul Rani, Habibah binti Ahmad, Khalijah binti Khalid, Khashimah binti Jantan, Jamaliah binti Hassan, Latifah binti Ahmad, Nur Fatihah, Aisyah binti Zulkifli, Hajah Simah binti Abu Bakar, Salihah binti Haji Hasanusi, Fatimah binti Haji Umat Nur, Sawiyah binti Abu Bakar, Amrah binti Abbas, dan juga kepada rohnya Baipa Ustaz Umat Nur, namanya tak diberikan bagi kita sekali lah tu khusus, dan juga kepada roh ibu kita, adik-adik kita, kaum kerabat, sahabat handai, jiran tetangga, tuan-tuan guru kita, sahabat-sahabat sepenuhnya di dalam pasukan PDRM yang kembali ke Rahmatullah, dan umumnya kepada seluruh muslimin dan muslimat, mu'minin-mu'minat. Mudah-mudahan sampai pahala bacaan Yasin dan tahlil ni kepada mereka, dan ada ganjaran untuk kita sebagai amal soleh insya-Allah. Di samping kita mendoakan keluarga Ustazah Atikah dikurniakan kesembuhan dari Allah SWT oleh Allah SWT dari wabak COVID-19 insyaAllah. Jadi tanpa meninggal masa, kita akan mulakan majlis kita pada malam ini. Bismillahirrahmanirrahim. Nabi Mustafa Rasulullah sallallahu alaihi wasallam, al-kiram wa ashabi dhom, thumma ila arwahi abai wa ikhwani min al-anbiya sallallahu alaihi wa alihi ajma'in, wa ala kulli wa sahabati wal qurabati wat tabi'in wa tabi'at tabi'in lahum bi sali ila middin, thumma ila arwahi abaina wa ummahatina wa ajdadina wa jaddatina wa amamina wa ammatina wa khalaqatina min minna masyaikhina wal muslimina wal muslimat wal mu'minina wal mu'minat, أصل روح المرحومين والمرحومات المقصودين والمقصودات شأن الله لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم
معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله
In antum illa fi dhalalin mubin. Wa yaquluna mata hadzal wa'du in kuntum shadiqin. Ma yanzuruna illa sayhatan wahidatan ta'khudhuhum wa hum yakhissimun. فلا يستطيعون توصيته ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مديا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا وحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لا مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يهزمك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم
الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك حبيب الله سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم عدد معلومات مداد كلماتك كلما ذكرك ذاكرون غفل عن ذكرك الغافلون. اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك شمس الضحى سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم عدد معلوماتك ومداد كلماتك كلما ذكرك ذاكرون غفل عن ذكرك الغافلون. اللهم صل أفضل صلاة على أسعد مخلوقاتك
Badri Duja Sayyidina Muhammad wa ala alihi wa sahbihi wa barik wa sallim adada ma'lumatikum idada kalimatika kullama dhakaraka dhakirun wa aflan dhikrika alghafilun wa sallim wa radiyallahu tabarak wa ta'ala an sayyidatina ashabi sayyidina rasulillahi ajma'in wa asmanallah wa ni'mal wakil wa la hawla wa la quwwata illa billah alil azim. Astaghfirullahalazim, astaghfirullahalazim, astaghfirullahalazim. Abdul Zikir fa'alam annahu la ilaha illallah. Abdul Zikir amdu annahu la ilaha illallah. Haqqan wa sidqan la ilaha illallah. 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 La Allah la ha illa Allah la ilaha illa Allah la ilaha illa Allah la ha illa Allah la ilaha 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 La ilaha illallah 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 illallah la ilaha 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 illallah لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم كم تهتي على آلها وعليها نموت وعليها نبعث إن شاء الله تعالى من الآمنين برحمتك يا أرحم الراحمين الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين إن الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين وقال ربكم ادعوني أستجب لكم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وبه نستعين حمدا حامدين حمدا شاكرين حمدا صابرين حمدا يوافي نعمه ويكافئه مزيدا
يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك الكريم وعظيم سلطانك. اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها جميع الحاجات، وتطهرنا بها من المسائل، وترفعنا بها عندك أعلى الدرجات، وتبلغنا بها الصغاية من جميع الخير في الحياة وبعد الممات. سبحانك الذي ثناء عليك كما أثنيت على نفسك، فك الحمد حتى ترضى، ولك الحمد إذا رضيت، ولك الحمد بعد الرضا. اللهم صل وسلم على سيدنا محمد في الأولين، وصل وسلم على سيدنا محمد في الآخرين، وصل وسلم على سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين، وصل وسلم على سيدنا محمد حتى تثى الأرض ومن عليها، وأنت خير الوارثين. اللهم اجعل وأصي وتقبل ثواب ما قرأنا من القرآن العظيم، وما هللناه من لا إله إلا الله، وما استغفرناه وما قلناه من يا الله، وما صليناه على النبي محمد صلى الله عليه وسلم في هذه الساعة المباركة حرية منا واصلة، ورحمة منك نازلة، وبركة شاملة، وصدقة متقبلة، نقدمها ونهديها إلى حضرة سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم، ثم إلى أرواح أزواجه وذريته وأصحابه والتابعين وتابع التابعين لهم بإحسان إلى يوم الدين. اللهم ثواب مثل ثواب ذلك مع مزيد بركة وسن إلى أرواح تمنى هنا بسببهم، خصوصا روح المرحومين والمرحومين من آبائنا وأمهاتنا وأجدادنا وجداتنا وأعمامنا وعماتنا وأخوالنا وخالاتنا ومعلمنا ومشايخنا وإخواننا في ديارهم وأصولهم وفروعهم ومن ينتسب إليهم أجمعين. أوصي لكم ثواب ذلك منا إليهم وجل نورا يسعى ويعتل له بين أيديهم وضاعف اللهم ورحمة رضوانك علينا وعليهم. اللهم اجعله فكاكا له من النار ونجاة له من النار وسترا له من النار وفلاء له من النار. اللهم اغفر له ورحمه وعافيه واعف عنه. اللهم اغفر لها ورحمها وعافها واعف عنها. اللهم اغفر لهم ورحمهم وعافهم واعف عنهم. ثم ثوابا مثل ثواب ذلك الى ارواح والدينا ومشايخنا ووالدهم ومشايخهم وجميع المسلمين والمسلمات والمؤمنين من مشرق الارض ومغاربها. اللهم اجعل في صلاتنا وصلاه والدينا والسادات الحاضرين ووالدهم الجميع بالرحمه والرضوان، وادخلنا واياهم في فسيح الجنان يا حنان يا منان يا بديع السماوات والارض يا ذا الجلال والاكرام. اللهم انقهم بذلك القبر واللحود الى جنتك جنات الخلود، الى ظل ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة وفرش مرفوعة، ما الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا برحمتك يا أرحم الراحمين. ربنا اغفر لنا لإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم إنا نستغفرك نستودعك إيماننا وديننا وأنفسنا وأولادنا وأموالنا كل شيء أعطيتنا. اللهم اجعلنا وإياهم في كنفك وأمانك وجوارك وعيادك من كل شيطان مريض وجبر عن يوزعني وصبغ وشلل وشر كل شر إنك على كل شيء قدير. اللهم جملنا بعافية وسلامة وقفنا بالتقوى والاستقامة وإذا موجبت ندامة الحلم والمآل إنك سميع الدعاء وارحمنا واغفر لنا ذنوبنا وخطايانا يا أرحم الراحمين. اللهم ارفع عنا البلاء والوباء وفيروس الكورونا والغلاء والمحن والفتن ما ظهر منها وما بطن عن بلدنا هذا خاصة وعن سائر البلدان عامة، فضلك وجودك وكرامك وكرم نبينا سيدنا محمد صلى الله عليه وسلم يا أرحم الراحمين. اللهم إنا نعوذ بك من البرص والجنون والجزام ومن سيئ الأسقام برحمتك يا أرحم الراحمين. يا الله يا تهان كمي pada ketika dan saat ini pada malam Jumaat ini berkati-Mu ini, kami mohon kehadirat-Mu ya Allah agar diletakkan sekalian kami ini di bawah pemeliharaan-Mu, di bawah naungan rahmat dan dikurniakan keampunan dari-Mu ya Allah, serta dikurniakan kepada kami kesihatan dan keafiatan, serta dikurniakan kesembuhan kepada kepada sahabat kami Al-Fadhil Ustaz Imran Abbas dan isteri Ustazah Atikah serta anak-anak mereka sekeluarga, dikurniakan kesembuhan darimu ya Allah daripada wabak COVID-19 ini, serta dihindari sekalian kami ini beserta isteri suami dan anak-anak kami daripada wabak yang berbahaya ini ya Allah. Ya Allah ya Tuhan kami, kami pun kepada-Mu ya Allah
Tiada daya upaya kami mereka besar dan berharap kehadiranmu ya Allah dengan berkat melipung kami Sayyidina Muhammad sallallahu alaihi wasallam. Rabbana zalamna anfusana wa ilam taghfir lana wa tarhamna lanakunanna minal khasirin. Rabbana atina fid dunya hasana wa fil akhirati hasanatan wa qina azabanna. Rabbana alaika tawakkalna wa ilaika anabna wa ilaika al-masir. Wa sallallahu ala Sayyidina Muhammad wa ala alihi wa sahbihi wa baraka sallam. Subhana rabbika rabbil izzati amma yasifun wa salamun alal mursalin walhamdulillahi rabbil alamin. Al-Fatiha. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين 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 يا الله آمين يا رحمن آمين يا رحيم. ربنا تقبل منا دعاءنا وأدعوتنا من سجاسي قبل قرآتنا من ذكر حكيم وصلواتنا وتهليلنا ورجاءنا للمرحومين والمرحومة ورجاءنا لأخينا الفضيلة أستاذ ابن عباس وزوجته الفضيلة أستاذة عرفيكا وأهلهما إنك تسميم إنك واشفهم من فيروس الكورونا بفضلك وجودك وكرمك وكرم نبينا صلى الله عليه وسلم إنك تسمي العليم وتب علينا يا مولانا إن دت أمر إلا وأنا فيها سبحانك اللهم أتيتنا فيها السلام وآخر دعوانا الحمد لله رب العالمين. تقبل الله منا ومنكم منا ومنكم تقبل يا كريم. وبالله التوفيق والسلام عليكم ورحمة الله وبركاته.